اینجا استودیوی مرکزی است و چون همیشه در همین ساعت برنامه خبری و تحلیل اخباری آزادی پیشنهاد شما می شود. سلام بینندگان عزیز، امروز 11 فوریه این موضوع را داریم. وزیر کارهای خارجه تاجیکستان میگوید مرز با قرغیزستان مشخص است ولی روا میان اسفاره و ورخ نهایی نشده است. یک قطار چیزهای ابیکت‌های آبی هم تا حاضر گویم که زیر بررسی گروه‌های کاری است. مقامدار تاجیک گفت قانونگذاری شدید روسیه باعث افزایش بازگشت مهاجران از این کشور شده است. تعداد اون مهاجرانی که به وطن برگشتند خیلی نسبت به سال 23 زیاد شده است. و رهبر گروه 24 مخالفی حکومت پیشنهاد کرده است که در تاجیکستان ساخت دولتداری پرزیدنتی برهم داده شده جای آن را جمهوری پارلمانی بگیرد. وزیر کارهای خارجه تاجیکستان جریان داشتن مذاکرات تاجیکستان و ترکیه برای بیکار کردن نظام روادید بین دو کشور را تصدیق کرد. سیروجدین موحدین در این باره روز 11 فوریه در نشست خبری ابراز داشت، اما تاریخ دقیق بیکار شدن نظام روادید را که از ماه اپریل سال گذشته جاری شده است ذکر نکرد. او همچنین نگفت که اقدام بیکار کردن روادید تشبث کدام طرف می باشد. در همین حال با گفته برادر یوسفی و ارشاد سلیمانی وزیر کارهای خارجه تاجیکستان در مورد مشخص کردن مرز با قرغیزستان روشنی انداخت. سیروجدین موحدین وزیر کارهای خارجه تاجیکستان گفت مسئله مشخص کردن مرز با قرغیزستان حل شد، اما مذاکرات جانبها سر چند مسئله دیگر ادامه دارد. یکم اینکه اویدی همون راهی که باید بین ورخ و من اسفاره ساخته شود. در اونجا چند مسئله هایی گویم که تکنیکی مانده است که باید گروه های کاری ما را خلاصه براری کنند. غیر از این یک قطار چیزهای ابیکت های آبی هم تا حاضر گویم که زیر بررسی گروه های کاری است و خلاصه گروه های کاری طریق امضا کردن پروتکل ها حالی خاتمه نیافته است. کمیسیای بین حکومتی تعیین و علامتگذاری تاجیکستان و قرغیزستان 4 دکبر سال 2024 از پایان یافتن کار خود و به توافق رسیدن خبر دادند. صادر جباروف رئیس جمهور قرغیزستان در پایان ماه ینور در صحبتش گفت که جانبها هنگام نشانه‌گذاری سرحد احتمال بعضی از شهروندان خود را می‌کوچانند، اما تا امروز هر دو طرف جزئیات و زمانی به امضا رسیدن سند نهایی را آشکار نکردند. کی امضا شدن این احنامه من فکر میکنم که پیش از تمام کردن همین مذاکرات ما واضح گفتن نمیتونیم. امضا کردن به امضا رسوندن همه احنامه وابسته است از همین چیزی که مسائلی که مانده است، مسائل تکنیکی که گروه کاری واضح اونا رو بررسی دارن. این یک. دوم، وقتی که اینا ما رو به خاتمه میرسونن با اوجا پروسیدوروی رسمیات داخلی دولتی را در دو جانب باید این حجت اساسی یعنی احنامه گذراننده شود. همه دوره‌های گفت‌وشنود توپوگراف‌ها و هیئت‌های دولتی پس درهای بسته جریان گرفته هیچ گونه تفصیلات درباره منطقه‌های بحثناک رسانه‌ای نشده است. طرف‌ها درباره آن که خط نوی مرز کدام قلمروها را به کدام کشور واگذار می‌کند نیز جزئیات ندادند. تاجیکستان و قرغیزستان تقریباً 1000 کیلومتر مرز دارد. نامعینی در سرحد در سالهای 2021 و 2022 سبب مناقشه خونین شد و از هر دو جانب ده‌ها کشته و زخمی بر جای گذاشت. ضمناً سیروجدین موحدین در نشست با روزنامه‌نگاران همزمان به موضوع مهاجرت داخل کرده گفته است که 2 روز بعد با سفر رسمی به روسیه می رود و مشکلات روایی شهروندان تاجیکستان به این کشور را با همتای روسش مطرح می کند. وزیر افزوده است که تا حالا در فرودگاه تفتیش‌های طولانی و به حدود روسیه اجازه ندادن شهروندان از جمله دانشجویان دیده می شود. در این بین امروز در نشست مطبوعاتی وزارت مهنت و مهاجرت تاجیکستان از به وطن بازگشتن صدها هزار مهاجران تاجیک در سال گذشته اطلاع دادند. جزئیات موضوع در گزارشی همکارانم علیشیر ظریفی و شهلای عبدالله.
вазорати меҳнат муҳоҷират ва шуғли аҳолии тоҷикистон аз гуфтани шумораи дақиқи муҳоҷироне ки дар як соли охир аз русия баргаштанд ё ба он ҷо рафтанд худдорӣ кард. далел ин буд ки ба қавли вазир ин шумораҳо аз нигоҳи русия ва тоҷикистон духелаанд, аммо гуфта шуд ки шумораи муҳоҷирони бозгашта афзоиш ёфтааст. ва вобаста ба он яъне қонунҳое ки қабул гардиданд, қонунҳои федералӣ, яъне теъдоди он муҳоҷироне ки ба ватан баргаштанд хеле нисбат ба соли 23 зиёд шудааст. албатта гурӯҳи корие ки ба Федератсияи Россия сафар карданд ва гурӯҳи кории байниидоравӣ вобаста ба омаду рафти муҳоҷиронро мавриди баррасӣ қарор доданд. дар ин самт албатта пештар омори мо бо омори яъне Федератсияи Россия баъзе духӯрагиҳо дошт ва мутобиқат намекард. ӯ гуфт баъдан омореро пешниҳод хоҳад кард ки барои ду кишвар якхел бошад. аммо пойфишории хабарнигорон сабаб гашт то гуфта шавад ки дар 9 моҳи соли гузашта беш аз 600 000 шаҳрванди Тоҷикистон аз хориҷа ба кишвар баргаштанд, вале на вазир ва на зердастонаш нагуфтанд ки чӣ теъдод аз онҳо ихроҷ шуда, чӣ қадар ихтиёрӣ бозгаштанд. русия кишвари асосии қабулкунандаи корҷиёни тоҷик аст, вале дар як соли ахир пас аз ҳамла ба толори Крокус Сити Ҳол дар наздикии шаҳри Москав шикояти муҳоҷирон аз санҷишу ихроҷашон аз қаламрави ин кишвар бештар гардид. ин вазъ сабаб гашт то масирҳои нави муҳоҷирати меҳнатӣ густариш ёбанд. акнун Тоҷикистон талош дорад корҷиёнро ба кишварҳои мисли Кореяи Ҷанубӣ, Япония, Кувайт, Бритониё, Белгия, Лаҳистон ва Олмону Сингапур фиристад. Шурат Латифов, коршиноси умури муҳоҷират, мегӯяд ки боз шудани роҳи корҷиёни тоҷик ба дигар кишварҳо вақте таъсир хоҳад дошт ки як силсила камбудҳо ислоҳ шаванд. барои танзим намудани муҳоҷират аввал ин ки бояд ҳамин реформа дар соҳаи маориф, каркара аз мактаб, аз донишгоҳ, аз омӯзишгоҳи касбӣ техникӣ сар кардан лозим аст ки мо мутахассис тайёр кунем. дуюм омӯхтани бозори меҳнат. ман хондам инҷа ба гуфтанд ки мо ҳамин қадар одама ба чанд касбҳо омӯзонем. он касбҳое ки гуфтааст ин касбҳое ки стандартӣ аст. бисёраш гӯем дар бозори меҳнати дохили худам онам он қадар гӯем талабот надорад ва стандарт. мисол мегӯем дӯзандагӣ, сари қадар дӯзандагӣ аст. яъне касбҳое ки конкуренсия карда наметавонанд. ҳарчанд вазорати меҳнату муҳоҷират аз ташкили беш аз 240 000 ҷойи нави корӣ дар кишвар хабар дод, воқеият ин аст ки ҳамасола садҳо ҳазор шаҳрванди Тоҷикистон аз пайи даромади беҳтар ба Русия мераванд. رو می‌ریم به موضوع دیگر. رئیس شرکت برق توجیک تصدیق نمود که پیشنهاد بالا بردن نرخ نیروی برق در بررسی حکومت قرار دارد. چند روز پیش نمایندگان خدمات ضد سوری تاجیکستان هم گفته بودند که احتمال امسال نرخ استفاده نیروی برق در کشور بالا می‌رود. محمد عمر اسدزاده رئیس شرکت برق توجیک روز 11 فوریه ضمن نشست خبری با پرسش‌های با تکراری رادیوزادی درباره از کی و چقدر گران شدن قیمت برق پاسخ دقیق نداد و تنها گفت که این امر در صلاحیت حکومت میباشد. از این پیش سفرعلی قربانزاده معاون اول رئیس خدمات ضد انحصاری تاجیکستان گفته بود که پیشنهاد برای بالا بردن ارزش برق به حکومت ارسال شده است. شما برنامه خبری رادیوزادی رو تماشا دارید. رهبری حرکت سیاسی گروه 24 که با قراری دادگاه عالی تاجیکستان سازمان اکستریمیستی اعتراف شده فعالیت آن در قلمرو تاجیکستان منع میباشد، پیشنهاد کرده است که در این کشور ساخت پرزیدنتی رهبری به ساخت پارلمانی تغییر داده شود. ضمن بازدید از شهر پراگ دلشاد شریپوف با همکارمان اسکندر خواجه میرزاده هم صحبت شده درباره نقشه های این تنظیم تفصیلات داد. همچون رهبری نوی گروه 24 کار را از چی سر کردید و چی برنامه ها در پیش گذاشته اید؟ بعد محاکمه ها، بعد نظرسنجی ها، بعد آموزش ها ما با قرار آمدیم که کشور ما بهترین ساختار پارلمانی می شود و ما می خواهیم که در آینده کشور یک کشور پارلمانی باشد. سردار کشور نه پرزیدنت و باید که ساختار پرزیدنتی عوض کرده شود و اون شاخه‌های دولتداری که است چی اجرایی قانونگذار و شاخه سودی باید که همون جاری کرده شود و در کشور باید که یک حکومت مراسای ملی فعالیت ببرد. به زودی در تاجیکستان
تقریبا 3 هفته پس در تاجیکستان انتخابات پارلمانتی برگزار می شود. آیا شما در این معرکه سیاسی به یگان شکل اشتراک میکنید؟ یگان نیروی سیاسی را پشتیبانی میکنید؟ یگان نامزدی دارید؟ یا موقع شما چگونه است؟ از روی تجربه از زمانی که این رژیم امروزه سر قدرت آمده است تا امروزه یگان سازمان با نفوذ جهانی از قبیل صحه و دیگر نفرایی که اشتراک میکردن در انتخابات یگان وقت شفاف و دموکراتی قبول شدگی نبود. چی انتخابات پرزیدنتی باشد چی پارلمانی و اون چند حزب کیسگی که هستند در کشور ما اونا هیچ نه رقابتی میکنن و یک ساختکاری است. و خب پایه‌گذار گروه 24 عمرعلی قوتوف در استانبول به قتل رسید. رهبری بعدی سازمان سهراب ظفر در خارج تاجیکستان دستگیر شد و طبق گزارش‌هایی که داریم به تاجیکستان انتقال داده شد و در آنجا به مدتی طولانی از آزادی محروم شد. وقتی که شما به رهبری این سازمان پیشبری شدید، وقتی این منصب رو قبول کردید، خوف نداشتید که شما هم اکنون هدف قرار میگیرید؟ بله درست. با هدف نه فقط رهبری گروه هست، حتی هر یک اعضای قطاری هم در همین حالت است. در کدام حالتی که امروز رهبری گروه است، فقط مسئولیت من بیشتر است و این را دیده و دونسته و ما در یک مرحله قرار داشتیم و قرار داریم که از یک طرف فشار، از طرف دیگر چقدر که شما قید کردین رهبر حرکت ناپدید شد، نماینده حرکت در ترکیه ناپدید شد، چندین نفرای ما را حتی اعضای حرکت از خود همین اروپا با تاجیکستان انتقال دادند که طولانی با زندانی شدند. هست بله فشار هم هست، اما این را ما انتخاب کردیم، از این راه بر نمیگردیم، نگاه نکرده با چی فشاری باشه، تهدیدی باشه. شخصا من پدری من 83 سال است، چند سال است که ما صحبت نکردیم، حتی نمیگذارن که صحبت کنیم. مادر ما در بستر بیماری است، ما چند مجبور کردن که مادر من از من دست بکشه. بینندگان عزیز، مصاحبه با رهبر سازمان سیاسی گروه 24 در شکل کامل در سامانه رادیو آزادی و همین گونه صفحه های ما در شبکه‌های اجتماعی نشر می شود و شما را به تماشای آن دعوت میکنیم. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزی کنعان، بیرون ز وطن چی حال داری؟ بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و میخواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه های انسانی و سبق های حیاتی. در شهر نگینسک ولایت مسکو ماموران امنیتی گروهی از مهاجران را برای تشکیل تنفروشی بازداشت کردند. سرایسیتی وزارت کارهای داخلی در این ولایت گفت که تجارت غیرقانونی را زادگان یکی از کشورهای آسیای مرکزی به راه ماندند. بنا به اطلاع پلیس، مهاجر زن 56 ساله همراه پسر و کلینش زنان هموطنش را برای کار به روسیه دعوت کرده، سپس آنها را به تنفروشی مجبور می‌کردند. برای این مشغولیت منزلی را هم به اجاره گرفتند. تشکیل کنندگان را بازداشت و نسبتشان پرونده جنایتی باز کردند. در نسبت 6 جوان دختری که به تنفروشی جلب شده بودند برای این عمل و ویران کردن ترتیبات بود باش پروتکل‌های مأموری ترتیب دادند. و یک خبر دیگر، ایالات متحده آمریکا در مسئله کار شرکت‌های روسی در تاجیکستان که زیر تحریم هستند به حکومت تاجیکستان مراجعت کرده است. در این باره سلطان رحیم زاده، رئیس کمیته دولتی سرمایه‌گذاری روز 11 فوریه در نشست مطبوعاتی خبر داد و تفصیلاتش را می‌توانید از وبسایت ما پیدا کنید. دوستان عزیز، برنامه در اینجا به انجام میرسد. تشکر که چون همیشه ما را شما همراهی میکنید. خبر گزارش از این بیشتر را در سامانه ما پیدا کنید. فردا شما از آن را در برنامه ها منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و خدا نگهدار.